Ne
كملي. بله مبراش کارت شانه کنم سیت بگم نه تو تو کیم تنها پالی چه راه داری دیوی بتن میزنی هی بتن میزنی برا باسون زنی کلا برا ما خیلی تنها سرت کنم خارجه ادی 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 Ne yapıyorsun? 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 Ne yapıyorsun
تاشو ليش؟
كبر برنا بيان النوارو كبر برنا دا زمان بودی برای.
زمو بريغو خدام برا خدام اسبرا خدام اسبرا وي زمرا ايبرا ميبرا ميبرا مي بعد نص التسعة وي ميبرا ايبرا وي زمو فين زمو ابراهيم فين تشارني يا عزيز يا مريم ابي مريت برش مريت سن برش كات مريت بس بني بني قوم بني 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 مريات مريات عندي بني بني نمو بني نمو بني ابرا ابرا بني ابرا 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 صار بيان ابرا صار بيان ابرا صار بيان نار ما كمان شو هذا ما خد داس دوي مني بقى بني دي دي عربي نيرو ودي تعرفه ابرا سيتي ما برا كيتون از بلوك نسيج يبلوك ناسيج يبلوك ناسيج يشعر جوز شد يشعر جوز شد يوم بني بني تعملي بلا شعر مني بني انا ماش تحسر تني بس بني انا ماش تحسر تني شو اسمه كتير نرافت؟